تے دو بچے آندے دے؟ جی ہاں، دو۔ ماشاءاللہ۔ کیا کوئی مل مال منگنے ہو انہاں نا؟ 2.10 منگنے۔ اس نا؟ جی ہاں۔ تے جیڑا اگلا آ؟ 1.80۔ تے اے کیا اس نے زیادہ، اس نے تھوڑے؟ بس جی، مالے مالے فرق ہے۔ اللہ۔ تے اس نے کتنے پیسے منگنے بابے؟ اس نا 2,90,000۔ 2,90,000۔ اگلے نا؟ اگلے نا 3.30۔ 3.30، اس دے اگلے نا؟ اس نا 3.20۔ بہت تتی ہے نا منڈی بابے، قسم ہے۔ اے فتح جنگی ہے ترے؟ اے دبئی وی دے یا؟ کتنے منگنے؟ یار، کیا ریٹ جانے؟ دونوں کیا ریٹ ہے؟ آئے تے آئے تکی کرو، ترے جواب سمجھا کیا ریٹ ہے؟ اوپر آئے جی۔ کتنے منگے اس نے؟ کٹ کریو اس نے۔ اس نے کٹ کریو اس نے۔ کھڑے۔ اچھا، اس نے کٹ۔ اٹھ۔ کتنے پیسے منگے تھے؟ 55۔ 55۔ پورے ڈیرے وچ نہیں، اگر تساں بچھا تکنے ہو نا، آئے تکو۔ ٹاپ کلاس بچھا نا ہوئے۔ ماشاءاللہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج اس دن اور خوبصورت جی ویڈیو نا آغاز کرنے ہیں۔ سارے بھیناں بھراواں شکریہ ادا کرنا، تساں اپنا قیمتی ٹائم اساں نی ویڈیو تک کڈی تک کے انجوائے کری تے اپنی قیمتی رائے اساں کمنٹ دے اندر دے چھوڑنے ہو۔ بھینو بھراؤ، تساں تکنے ہوسو کہ میں سڑکاں نے کنارے تے موجود ہاں۔ تساں کی اندازہ ہوئی گیا ہوسی، پچھے اساں تھوڑی جی منڈی دسی گئی سی، پاپا کتھا موجود ہاں۔ پھر وی دسی ہونا، جنہیں بھیناں بھراواں نہیں پتہ ہونے، بھائی ہونا کہ ایلا موجود ہاں اپنے خوبصورت جے شہر ڈڈیال اندر۔ اس ٹائم شہر نے، ڈڈیال شہر نے دوسری تھوڑا پچھا پلوڑ شہر جتھا اچھنا نا، اتھا نال ایک منڈی خوبصورت جی لینی ہے۔ اس منڈی نے بالکل میں باہر سائیڈ موجود ہاں، یا منڈی نے اندر گیا نا، منڈی نے اندر جلساں تساں دساں کیا صورت حال چلنی پی۔ اصل یا منڈی تھوڑی ٹھڈی لگنی ہے، کیونکہ اجا کافی ٹائم پیا ہوا، اجا 25 تو 30 دہاڑے پے ہوئے ہے پانی کی، اس حوالے نال یا صورت حال جیڑی ہے نا تھوڑی جی ٹھڈی دسنی پی۔ جلساں گیا تساں کی منڈی نی صورت حال دسنے آں، کیا کوئی الا ریٹ شیٹ چلی رہیا ہے، اے پچھنے آں۔ اصل وچ تھوڑی جی معمولی جی منڈی لئی وی ہے نا، اس وجہ سے تھوڑی جی ویڈیو جیڑی ہوسی نا، اس نے وچ اے آ کہ تھوڑے بہتے جیڑے گپاں شپاں آلے سین ہوسن، شامل میں لازمی کرنے آں، اپنے بھیناں بھراواں دسنے آں، تھوڑے جے بہتے ہوسن سارے معاملات دساں۔ اس کے بعد اے آ کہ دانے نا کوئی ریٹ سین صاحب نے کتھا پچھنا آ، کوئی ٹرک لاؤ یا کیا سین آ، او دساں تساں کی کیا صورت حال ہے۔ نال جڑے رہو چینل پہ، نویں بھیناں بھرا چینل جو سبسکرائب کری گھنو، اگر فیس بک پیج نے یوزر ہے بھیناں بھرا، پیج کی لائک کری تے ویڈیو اتھا وی شیئر ماری اوڑے۔ کمنٹ اپنی قیمتی رائے دیا کرو تے یوٹیوب نی گھنٹی اس دبی گیا کرو، ٹھکا ٹھک کرنی ویڈیو تساں کی پہنچنا۔ ہن جلنے آں اساں، تساں کی دسنے آں خوبصورت جی منڈی آئی جو جی۔ دسی ہن صورت حال ماڑی دسنی کیاں کہ دودھ پینا اس وجہ سے۔ ہاں، تھوڑا کول جلنے آں تے اگے دسنے آں تساں کی ادھر چار پنج داند بدھے ہوئے، اے دسنے آں جی۔ تھلے آ جیڑی چیز او اے ہی ہے کہ ڈڈیال شہر نے اندر خوبصورت جیڑی منڈی لئی ہوئی ہے۔ اے اپنے بھیناں بھراواں کی اے چیز دسنے جلاں کہ منڈی نی کیا صورت حال چلی پی، چلنی پی ہے الے۔ کیاں کہ جیڑی منڈی ہے جناب، تساں پتہ قربانیاں ہن سسٹم بنانی بلے بلے سٹارٹ ہوئی گیا۔ میں اج پہلی ویڈیو جناب جلی تے ڈڈیال منڈی نی بنانے، اپنے بھیناں بھراواں کی دسنے آں کہ منڈی نے اندر جیڑی صورت حال ہے او کیا چلنی پی، ٹھیک ہے۔ آیا ساں اتھا تساں کی دسنے واسطے کہ منڈی نی کیا صورت حال چلنی پی۔ بہرحال اتھا اچھی تے پتہ لگا کہ منڈی جا بہت زیادہ ٹھڈی ہے، کیونکہ اج جمعرات سی تے جمعراتی ویسے منڈی لانی ہونی۔ میں سوچیا جلساں داند ہوسن، بکرے شکرے ہوسن، تساں کی دساں۔ اتھا کوئی اس طریقے نال سسٹم نہیں شروع ہویا، تقریباً ہور 8-10 دیہاڑے نی نا جیڑا منڈی نا پراپر سسٹم آنا، او شروع ہوئی پیا سی، او تساں دسیا کرساں۔ اتھوں دسنا آ، اے تکو حالا منڈی نی صورت حال۔ آئے کوئی صورت حال ہی دے لا منڈی نی پینا برو۔ ٹھیک ہے، اگے جلنے آں، اگے جلنے آں، تساں دسنے آں تھوڑے بہتیاں بکرے شکرے تے نال بچھے شچھے دسنے آں تساں کی، او تکو تے پھر نال جڑے رہو۔ اگے تساں دسنے بھینو بھرو، اے دو بچھے جیڑے بدھے ہوئے نا، ماشاءاللہ بڑے خوبصورت جے۔ بابے کیا حال ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ۔ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے؟ کتھوں آئے ہو؟ اساں اتھے ہی ہیں۔ جی کول جاسی؟ اے بٹھروئی۔ بٹھروئی سی۔ تے دو بچھے آندے دے؟ جی ہاں، دو۔ ماشاءاللہ۔ کیا کوئی مل مال منگنے ہو انہاں نا؟ 2.10 منگنے۔ اس نا؟ جی ہاں۔ تے جیڑا اگلا آ؟ 1.80۔ تے اے کیا اس نے زیادہ، اس نے تھوڑے؟ بس جی، مالے مالے فرق ہے۔ اللہ۔ تساں دسنے بھینو بھرو، اے کیا کوئی صورت حال ہی چلی رہی۔ باقی لا منڈی نی کیا صورت حال چلنی پی جی؟ منڈی تتی ہے جی، باقی۔ بہت تتی ہے؟ تتی ہے۔ بہت زیادہ پیسے میں سوچنا منگنے پے اج کل جی۔ ظاہر گل ہے، قربانی نہیں، دوندے پھر۔ دوندے، ماشاءاللہ۔ حالی یہ دوندے یا ہور کوئی دوندے تے؟ ہر بہت سارے حالے ہن افتتاح شروع ہوئی۔ ہاں۔ اچھا، منڈی ٹھڈی ہے تھوڑی۔ منڈی ذرا ٹھڈی ہے، ہن کم شروع ہونا۔ کم شروع ہونا پیا، بلے۔ 27، 28 دیہاڑے مہینہ پیا۔ اچھا، مہینہ پیا، مہینے نے سی پہلے پہلے ہن سٹارٹ ہو گیا۔ پہلے تو کہو کہ اگے کافی رام شام بدھے ہونے سن، اجا کونی بننے جی۔ نہیں بدھے۔ ہن بلے بلے بچسن نا۔ خرچے بہوں نا، مہنگائی۔ مہنگائی، ایہہ گل ہے نا، مہنگائی نے لحاظ نال۔ گھراں نے پالے دے؟ ملاں نے۔ منڈی چ ہوندے ہو؟ کیہڑی منڈی چ ہوندے ہو؟ چکوال والے پاسے۔ ماشاءاللہ، بڑے دوروں ہوندے ہو نا۔ حالی ایہہ آندے تے او بکریاں شکریاں وی نال۔ بکرے وی تھے، سارا کچھ تھا۔ سسٹم سارا آندا تے۔ ماشاءاللہ، محنت ہوئی رہی ہے، تکی سکنے تساں ادھر۔ پاپے لے ہوئے آ، داند شاند بیچنے پے اتھے۔ ایہہ تساں دسنے آ، ایہہ دو داند دے پاپے نے۔ ماشاءاللہ، تکی سکنے ہو تساں، بڑے خوبصورت جے داند دے۔ پاپا نے اگر تساں داند انشاءاللہ اگلے دیہاڑیاں وچ ہور وی داند آنسو نا۔ انشاءاللہ، بڑے خوبصورت خوبصورت داند دے جی، تساں تکو۔ دو اے بدھے ہوئے، نال پری ساڈے بکریاں وی۔ پاپے بکریاں وی تساں نیاں آئیاں؟ اچھا، ماشاءاللہ۔ اے آپ ادھر پاپے بدھے ہوئے، بکریاں شکریاں وی آں۔ تے اے اگا بروٹا آ۔ پھر جی سنانا۔ تے ادھر بکریاں شکریاں۔ ساری صورت حال میں اساں منڈی نی چیک کرائی جانا جی۔ اگا جو دسنے آں، اے ترے داند بدھے وے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ پاپے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ کون داند؟ کتنے پیسے منگنے انہاں نے؟ 9.5 لاکھ تریاں نا۔ اس نے کتنے منگنے جیہڑا ہے آ؟ پاپے را کول آئی جوڑے، دور کھلتے ہوئے ہو جی۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہی؟ کیا ناں ہے سوہنا؟ وقاص۔ کتھا گھر دے؟ کنیلی۔ اچھا۔ تے میں دسو، اس نے کتنے پیسے منگنے پاپے؟ 2 لاکھ 90 ہزار۔ اگلے نا؟ 3 30۔ اس دے اگلے نا؟ بہت تتی ہے نا منڈی پاپے، قسم ہے۔ اے فتح جنگی ہے ترے؟ اے دبائے وی دے یا؟ ہن آندے آ، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ کیا بنے ہو منڈی نے، کیا صورت حال چلی رہی؟ بہت زیادہ مل نہیں آ۔ بکی جاسن جنوں یا؟ اللہ، پہلے دفعہ آئے ہو۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، تساں تکی سکنے ترے بچے اتھا بدھے وے، بڑے خوبصورت جے ہے۔ اگے وی دسنے آں۔ زبردست ہوئی گیا۔ اے ترے بچے پینے پر منڈی وچ، کیونکہ دو اتھے سی تے ترے آئے تے پنج بچے بدھے وے تے۔ اس کے بعد اگے نکیاں نکیاں بکریاں شکریاں آئیاں۔ اصل اس میں منڈی نی اے تساں جیہڑی ویڈیو دسنی ہے، اس وجہ سے نہ دس سکنا پیا کیونکہ اے آ کہ داند شاند کونی ہے نے، تھوڑے بہتے ہے۔ اے کوئی بکرا ماشاءاللہ کھانا پینا پیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہی؟ ٹھاک۔ کیا حال ہے؟ کتھوں آئے ہو؟ مندرے تو۔ ماشاءاللہ، بڑے دوروں آئے۔ حالی اے بکرا ہے، باقی وی آندے دے؟ اچھا، اے سارے تساں آندے۔ کیا کوئی مل شل منگنے اس بچے؟ 160۔ اے کتنے کلو سی؟ چیز تاں ماشاءاللہ بڑا خوبصورت جیا دسنا پیا، پر اے آ کہ کیہڑی نسل ہے بکرے نی؟ اے شیرا کلر ہے۔ شیرا کلر ہوئی گیا، ٹھیک ہے۔ کیا خوراک شراک دینے اس؟ او چوکر دانا۔ چوکر دانا۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ بڑا زبردست جیا بکرا، پانی شانی استاد دے رہیا، مندرے سی آئے ہے، تم بکرا تکو حال استاد۔ اوئے ہوئے، پھر ہی بریش نہ دے۔ ہاں، خالی بکریاں آندیاں نے یا ہور کوئی چیز وی آندی تے؟ جی؟ خالی بکرا۔ اچھا، کتنے من ہوسی او بکرا پچھلا سا جیہڑا؟ 60 کلو؟ ماشاءاللہ، ماشاءاللہ جی، استاد ہوراں نے 60 کلو سی۔ میں لانا نہیں دے 60 کلو سی، تے تھوڑا سی۔ جی؟ ہاں، 50، تھوڑا جیا سی۔ نیازہ شیازہ نے نال تے نال قربانی نے بکرے شکرے۔ بکی جانے اتھا اچھنے ہو؟ پہلی دفعہ آیا، پہلے اچھنے ہو رہے؟ بکنے اتھا بکرے؟ زبردست ہوئی گیا جی، ٹھیک ہوئی گیا۔ منڈی نا کیا کوئی بھاؤ چلی رہیا؟ سونے اندازے کی؟ 1000 روپے بکرا۔ 1000 روپے؟ بڑے نا 2000 روپے۔ ہاں جی، بکی جائے تے؟ جے نہ بکا تے پھر کونی؟ ٹھیک ہوئی گیا۔ جے بکرا بکی جائے تے 1000 روپیہ نکے نا، تے بڑے نا 2000، تے جے نہ بکا تے پھر کوئی پیسے نہیں دینے منڈی نے۔ اے سسٹم چلنا پیا۔ تے کتنے بچی جانے ہو اتھوں؟ لے جانے ہو؟ ہاں، 8، 10 بچی تے جانے ہو۔ ماشاءاللہ، اے وی ٹھیک آ جی۔ چلو، روزگار لا رہنا آ۔ اے تکی سکنے صورت حال۔ منڈی کیا ہور تے تیز ہوسی یا اے ہن صورت حال رہسی؟ بس اسی طرح ہی۔ اس طرح رہسی؟ ٹھیک ہوئی گیا۔ ماشاءاللہ، زبردست۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ساڑے اپنے علاقے نے بکرے، چاچا کالے نے۔ استاد جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ ٹھیک ہو سر، ٹھیک ہی؟ چاچا، کیا حال ہے؟ اللہ شکر۔ سر، ٹھیک ہی نا؟ فٹ فاٹ۔ اور سناؤ؟ فٹ فاٹ۔ کتنے بکرے آندے دے؟ بکرے ٹھیک 50۔ ماشاءاللہ۔ کوئی بکے شکے یا؟ بکنے تو کون نہیں زیادہ، آندے ضرور ہے۔ قربانی نے کتنے آگے؟ قربانی تھے کوئی 12، 14۔ 12، 14 قربانی نے۔ ہاں۔ تے منڈی نے کیا کوئی سسٹم چلی رہیا؟ منڈی نے سسٹم حالے نا ماڑا ہی آ۔ اللہ۔ بعد میں اللہ کرے ٹھیک ہوئی جائے۔ ہوئی جاسی، ہوئی جاسی، بہتر ہوسی انشاءاللہ۔ ٹھیک ہے، چکی رکھو۔ ماشاءاللہ، جے سارے بکرے چاچے آندے پئے آ۔ اگر کسا بندہ کنے چاچے نال رابطہ کری سکنے ہو۔ ہاں۔ جی۔ 25,000 تو کنے تے 45,000۔ اللہ۔ ہاں۔ 45,000 اس نو؟ ہاں۔ سارے سے بڑا ایہہ لگنا می تے۔ یہ بڑا اور بڑے دوستو۔ ادھر ہے؟ اچھا، پرلی سائیڈ ہے۔ اچھا۔ بس یہ تے باقی سارے سے لوکڑا آیا بکرا۔ سارے لوکا، اے پھر آ بیٹھا ہوا۔ او وچ۔ اچھا۔ 15,000 روپیے۔ 15,000۔ اچھا، ٹھیک ہے، ماشاءاللہ، چکی رکھو۔ داند شاند کونی دے تے؟ داند گھر ہے۔ اچھا۔ ہاں، پھر 20، 25 آ۔ 20، 25 داند؟ ہاں۔ کمے سے چکیا دینا جی۔ کمے سے چکیا ہوا جی۔ ہلا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چکی رکھو چاچا۔ داند اساں کول لکھاں روپیے دے نیچے، 7 لکھ۔ لکھاں دے داند تھیا جے؟ ہاں۔ استاد صاحب، غریباں بندے حمایتی ہیں، سپورٹ کرنے ہیں، غریباں بندے واسطے قربانی۔ اللہ، غریباں نی قربانی، ماشاءاللہ۔ چاچا، میں زبردست کمے چکیا دے جی۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ ادھر میں تھوڑے بکرے سارے دسنا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کوئی صورت حال ہے منڈی نی۔ نال پر ہے، وہی بندہ جو۔ میشا کا جڑا پاپا کڈن لینا فوٹو شوٹو، میشا کا پاپا ہن گن نہیں لا۔ پیسے زیادہ ہوئی گئے، سودا ہونا سا نہیں ہویا۔ اوہو۔ بھائی فوٹو کڈی نہیں دینا، ہن سودا نہیں ہونا ساڑا ہوئی جاسی۔ ہلا۔ کرو نا سودا بابے۔ میں تکنا بابے سودا کس طرح کرنے والی۔ اللہ ہی ماریا، فوٹو ہی کڈ دو۔ بس پھر ٹھیک ہے۔ میں سوچا سودا ہونا۔ کتنے منگنے؟ یار، کیا ریٹ جانے؟ دونوں کیا ریٹ ہے؟ آئے تے کی کرو، ترے جو پسند ہے، کیا ریٹ؟ اوپر ہے جی۔ کتنے منگے اس نے؟ کٹ کریو اس نے۔ اس نے کٹ کریو اس نے۔ کھڑے۔ اچھا، اس نے کٹ۔ اٹھ۔ کتنے پیسے منگے تھے؟ 55۔ 55۔ انہاں دوناں 55، 55 اس نے کٹ ہوئی جاسن۔ سونا تو ہو آنا جی۔ بابے سے قربانی تے چاہیے یار۔ پھر آئے بابے سونا دے۔ وزن ہی نہ آیا۔ یہ گل ہے نا۔ تے مہینہ، اجا مہینہ رہنا، مہینہ اس نی خدمت کرو تے مہنگا ہو جاسی۔ ویسے بھی سونا بھی ہے تکو نا۔ ہن اس نی خدمت کرنی شروع کری کنو بابے۔ کہ نہیں جو باقی کری کنساں یہ ٹھپر۔ تکو جی۔ میں تھوڑی دیر تک کھلتا نا تے میشا کوئی بندہ نہیں چلا سودا کرنے دا۔ مشکل لگنی ہے مکی۔ ادھر سودا چاچا، ادھر سودا ماری رہے بکرے نال۔ اے تکو، ادھر سودا ہوئی رہیا۔ یا ہوئی گیا تے یا ہون لا دے۔ اے بکرے شکرے دسنے پے۔ منڈی سے بعد اساں اگے آئے ہیں جی دانے ریٹ پچھنے واسطے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، پہلے اساں منڈی گئے، نال ہی ایک ڈیرہ سی، اساں آیا، چلو اتھے تکنے آں، خوبصورت خوبصورت ڈیرے وچ گئیاں۔ تے تساں کی دسنے آں، تکیا تے کیا انتظام ہویا ہوا، خوبصورت جا ڈیرہ۔ اساں ذرا اس ڈیرے نے، تساں کی تھوڑا نال وزٹ کرانے آں بھینو بھرو۔ یقین منسو بھینو، ٹاپ کلاس گئیاں بھینو بھرو۔ جیڑی ٹاپ کلاس نہیں ہونی، ٹاپ کلاس گئیاں۔ ماشاءاللہ، ایک سی ایک ودھ کے گاں ہی، اساں تکی سکنے آں اگے منجیاں وی تے اتنیاں خوبصورت خوبصورت منجیاں ہیں۔ میں سوچیا خالی گئیاں ہی۔ حسنین صاحب وی پورے جوش و خروش نال چیک کری رہے، استاد رکھیا آئی گیا۔ پہلے استاد نوں اجازت گھندی ہے، اساں آخیا کہ ویڈیو بنائی سکنے ہیں یا نہیں، انہاں آخیا کہ ضرور جی ویڈیو بناؤ جی، کیاں نہ بنائی سکنے، پر مالک اتھا کونی سے۔ اگر استاد نوں انٹرویو دین تے تساں کی اساں ساری ڈیٹیل دساں گئیاں نے بارے وچ۔ چلو جی، انشاءاللہ اگر زندگی رہی پھر کرے۔ بہرحال استاد ہوراں اجازت دتی تے اساں ویڈیو بنائی، تساں دسنے پے آں۔ تکو حالا ٹاپ کلاس نی گئیاں تے انہاں نے دودھ ماشاءاللہ۔ تقریباً اے آ کہ بڑا ایک بہت ہی خوبصورت اور بڑا ڈیرہ آ۔ ادھر نکے نکے بچیاں بچے، تے تکی سکنے ہو ادھر سارا اے ٹو زیڈ جیاں ڈیرے نا نظام کیتا انہیں۔ اے جیڑا ایریا بنتا وا نا، اے ککڑ شکڑ دے نال اے بچیاں بچے۔ تساں میں دسنا ساریاں گئیاں بڑیاں، اتھوں کیتا کو کتنا خوبصورت نظارہ لگنا تھا، بندہ بیٹھا ہوا ہے نا ایک سائیڈ تے بڑا مزہ اچھنا ہے۔ ادھر تھوڑا دن لانا ہے۔ چلو جی، اے بچیاں بچے آ، کچھ پرلی سائیڈ ہی بچیاں بچے ڈکے ہوئے، تساں کی دساں۔ اے پہلے ایک دفعہ تساں گئیاں پھر دسی کنے آں، چیک کرو۔ کیونکہ حسنین صاحب آنے سے ایک گاں ہی ہے وچ، او جو دساں نا اگے جڑی تساں کی کڑی گاں ہی ہے۔ اے تکو ہاں لائے گئیاں۔ اے زیادہ تر آسٹریلین نسل نی گئیاں جیڑیاں نیاں او ہوئیاں، ٹھیک ہے۔ میں تساں کی اگے دسیا سا کہ ایک بہت ہی بڑا ڈیرہ آ۔ ہیں؟ آخر مڑی وچ اچھی ہے۔ اے کیڑی نسل ای؟ جرسی نسل ہے، بہت نکی جی نہیں ہے جی۔ ظاہر ہے دودھ دینی ہوسی نا جی۔ ٹاپ کلاس نی گئیاں جی۔ شوقی، اے تاں گل ہے، شوقیہ طور پر رکھیاں گیاں۔ جی۔ 25 تو ہے۔ ماشاءاللہ، اے لی۔ اساں کول وی ایہہ جی تھیاں نا جی۔ پورے، پورے، پورے ڈیرے وچ نہیں، اگر تساں بچھا تکنے ہو نا، آئے تکو۔ ٹاپ کلاس بچھا نا ہوئے۔ ماشاءاللہ۔ تساں کیہڑی بچھی پسند آئی؟ اگر مالک ہونے، اے لی وچ جیڑی چٹی؟ اگر مالک ہونے نا بھینو بھرو، حقیقت گل ہے، میں تساں کی اتھا انہاں انٹرویو گھنا ہے، تے فر تساں کی ویڈیو دساں وی ہے، تے مزہ وی اچھا ہی ہے، کیونکہ مالک اتھا آپ موجود کونی ہے، تے جیڑے جنے نے تے کمے لے، او فر ظاہر گل ہے اپنے اپنے سسٹم لے۔ اساں تے آئے سی پچھنے واسطے ریٹ دانے آنا۔ میں دسنے صاحب آئے سے تے منڈی والے تکی فر اساں آخیا جو دانے دا ریٹ ہے، اس پتہ کرنے نے، دانے آنے اتھے ہونے، تے اساں جو ریٹاں نا پتہ کری جلنے آں۔ کیا کوئی ریٹ ہے؟ تکیا میں چلو تھوڑی جی تساں کی اے خوبصورت جیہا ڈیرا جی نالے تھوڑا جیہا دسی اوڑنے آں۔ تے خوبصورت جیہڑیاں گائیاں شائیاں، انشاءاللہ تفصیلی ویڈیو تساں کی جلدی لبسی اس نے بارے وچ، کیا کوئی ریٹ شیٹ انہاں نے تے کیا کوئی مول مال ہے۔ ویسے تساں چلو جانور دسی اوڑے ہے، جانور تکو، تے فر اساں کیا کہ ویڈیو نا اینڈ وی کرنے آں، کیاں کہ کافی زیادہ لمبی ویڈیو ہو چکی ہے۔ امید کرساں تساں ویڈیو پسند آسی، چینل سبسکرائب کری، ویڈیو شیئر کری، کل ملساں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے۔